الحمد لله فاطر السماوات والأرض جاعل الملائكة رسلا أولي أجنحة مثنى وثلاث ورباع خلق فسوى وقدر فهدى أحمده سبحانه وأشكره وأتوب إليه وأستغفره له الحمد ملء السماوات والأرض وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله فصلوات الله وسلامه عليه وعلى آله وأصحابه أجمعين أما بعد أوصي نفسي وإياكم بتقوى الله في السر والعلن نزل نفسر ونرار وصية الله سبحانه وتعالى تقوى ربابتي هر وقت ما زي الله ردورا عباد الله الخلق الرفيع سمة المسلم بالا أخلاق مسلمان علامة زر قلب نرم تقوى والا مسلمان فايدة والا سلامتی مزه تاکی هنو حضرت عداوتی نراکی هنو تکبری فخر نگری مسلمان قلب مزه حق نیز الله ارزن الله و با هوشیار مانوش زیبا سلاک سطور حاجت نیزار مجتمع نیزار عدر محبت لوی رحمت لوی ارزن الله عداوتی نگری نفرتی نراکی آخل من مسلمان همیشه دل مزه ارزن حرمت را ارخونو زن نوری که ازیت شر نفاسا خموک بیشوک مسلمان حق ارگا بیری که اگا دولا خونو جسیم مزه اذیت فعلی گوڑاگا تو اشانتیلا مسلمان وبا زیبه یان خوی فر مجتمع زیبا ادر محبت لیتا هنو مشکلات اثر نگری ما دام كل فرد من افرادی زودی فتی اززن ارزناری اذیت تو دورتا که زبان لوی ات لوی کیا اذیت خود یعنی کن نور خانگانان مجتمع زیتو اذیت بیشه بو اتو نو خانوی بو نازدی خانه بیشه دولی شک سراین دست دوفی زیوی واللر بنده اذیت هر خطا هم ارزنوری که نقصان فاسدی سواء دهوک یا تو ارزنتو گم نلاد این دیلسیس اذیت خود یعنی لفظا فونتی گمنالا هنو صورت مزیانر شندجا بالا تعریف نوئی قرآن تو حدیث تو عند الله سلف الصالحين رحمهم الله ترى خطات ترى حکمت مزی خطايان عند الله خطا دی انسان طبیعت نفرت گره یعنی نتیجه خندیلو بفن لار آخل منور زی ترى بالا منوش ترى اذیت تو دورتا یعنی او ترى طبیعت حب السر طبیعت الله رمزارا نراري باسوك ان مفهوم كف الاذى ارزنور اذیت تو دورتا کنیان حجا شڑا هاتانو یعنی مز بشه بشی معنا گلی ارزنور اذیت نادان شڑا تو شڑا سیس برستو دا رسول الله عليه وآله وسلم که انهار الإيمان بضع وسبعون إيمان هوديان هتر حصة هاتو حد حصة توارو بيش هذا بوتر بيه أفضل يدي لا إله إلا الله شرم مازي إماطة الأذى عن الطريق رسطو خسر دورغوران أزياتو دين دي لسيستو دورراكون حيا شرم هوديان كان إيمان الخصلت تلو علماء كل هودي زودي رسطو أزياتو دين دي لسيس دورغول ليه زودی قلب مزی اذیتو دی اندی لسیز دورو گلیان خوندیلو بهمن لار اذیت خودیان خطلوی خملوی زندی لانی کی الامتناع عن القول او الفعل اینو اسدی خطا نهولی خم نگلی اندی لی اذیتو زودی حکم مزی خطا خود وقتم خوافر وقتت خمگرا فرد وقتت خم نگلی یانو داسی اذیتو زين رسول الله عليه وآله وسلم خيه انصر أخاك ظالما أو مظلوما
তোমার ভাই জালেমুলিও মদত করো, মজলুমুলিও মদত করো। মানুষ গৌড়িয়র হদ ইয়া রসুল আল্লাহ আলী সালাতাম মজলুমলি নসরত করে দিয়ে বেশক জ্ঞান তো হই ফারি, কিন্তু জালেমরে আর কেঙ্গরি নসরত করিম কলা তো জিস মানা গরম জুলুম গরর দিয়ান তো ও সন সলন আজিয়ত খদিয়ান খনগরি ফারে যার নফস সড় জরির জলিল বাদুর উবা জিবাই আজিয়তের কেমন তো যাইনে ভারি উবা বুজদিল জিবা মানুষের আজিয়তের কেমন তো যাই ফারে আখল মন জিবাই আর আজিয়তের স আজিয়ত আর জনের কে নফসা যদি 40 জন ইয়ান যদি বুঝি ফাজ্যে দৌলি ইয়ান মিজান রাখি ফাজ্যে দৌলি আর জনের কে আজিয়ত আর গরিবনে নিজরে খনিকে নিজরে আজিয়ত দিনি আন্দে আছে না ফসনলা তাহলে আর জনের কি বে আজিয়ত নদিব এ নইলে মানুষের তো আজিয়ত খদি আমফানো যাইব আলা ওয়াইলুন উবাল্লা বলি ওরা ওয়াইল যার সাহাইফ আমল নামা আজিয়ত লেরে আর জনের আজিয়ত লেরে ফুরাইয়ে ইবাল্লা বলি ওরা সখত ওয়াঈদ يوم التغابن قيامة الدين إبر صحيفة هل لو جايبوي دنيا دا آخرة خسارة فريبو فلي عربي شي حاجة ولا فايدة ودين دي الله سيس سمى غريب الله نقصان تباسي بالله وباء خلمون زبي نزار زبان رسول لي قالوا ري زيكا كا ناماري ارزانری که ازیاتا ده نقصانا ده فایده ناده اینا تو دوره تکی آتاره کلی ده وقتت سلامتی مصافح الله خنور زن ظلم الله ناراضه ده الله غضبای ده وقت مدات نوکتوله رسول الله علیه و آله و سلم هده المسلم و با مسلمان زیبیه ارگو مسلمان ره سون لی زبان لی اطلی ره سلامتی مزرکی ازیت نافاسا زبان ركع أجد دي حديث بات من سلم المسلمون من لساني ويدي كيا آتار أزية الطور زبان أزية زبان ليري أرزان الدين مازي ديان داس بيش بارا ابن تيمية رحمه الله تعالى خد دي من شرب ترين دي لخدوم مانوش أسدي أرزان ربانا تردو يا إترار بالاي جماعتر فرقر طوائفر دولة بدلة منشر بالايري فلا فلا إتر عيبين منا ذكر غري ماسي دولة ماسي غورا غا غمغا مازي نوبيه غا أسدي خسرو يدي نولي خنمي كفت دير داسه بيه إن من رداءة النفوس نفسه فوشدي ترار مزاج فصف دويدي ترار أخلاق فيا خيبة امرئ انفض الناس من حوله وبابي شي خسارة زيبات داخل تمانوش والدوريجي يقوي إبار زبان الدوهرة إبار أطر خام الدوهرة وبالله فوز كاميابي زيبي نظر نفسر عزيز نودي نظر جيران ري نظر اگنا گوشي پڑوسی ري هنو گو مسلمان ري كيبا تو عزيز نوزا إبي رسول الله عليه وآله وسلم الحديث رمون تراكي الله النبي دو مجد اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أسمان زمين بانو يا والله تو زانو يا هرسيس تو زن عبادة المستحق هرسيسر رب مالك تو فانا ساي نزل نفس الشرط شيطان الشرط ونقترف على نفسي سوءا خنق غلط نزل نفس الله يا تو خنق مسلمان وري غلط اذيت فانسان تو الله فناساي الا ان الرابح وبا كاميابي زبي زبان وري سنبالي فجي غيبت تو نميمت تو دوتي تو تشرت نزر اتر سون لي اذيت دون تو قلب رفق جي حضرت تو ارزنوريكا اذيت دون تو منشد دل مزه خسرانو نتو ارزنوري که تهمت دونتو ارزنور عیب دونتو اعلموا والله بندال الغر قد الان
কাফা উবা বেশি সালাক চতুর মানুষ জিবে গিয়ে নিজর জুমানার আজিয়ত তু সৌলে হাসি মাতিয়রে সলিফাজ্জি নিজর আতরে খুললে নিজর জুবানরে ওশে সৌলে ও আল্লাহর বন্ধ আল্লাহর ডর ফতি এজনে وليتق كل منا أن يكون من شرار الناس يعني تو هشيار من شرب تري خرب منش أونتو كيا رسول الله عليه وآله وسلم إن شر الناس عند الله من شرب تري الله رد وترى بشي خرب منش منزلة مز قيامة الدين من تركه الناس اتقاء شره من شيء ترى إبري إريد يدي بشرط باسي بالله وليري هو الله ربنا دول كان صدقة سيدي بشيء عظيم صدقة مسلمان رفايدة وصل درجات فوسي صدقة يعني نا مال ضرورت نا هنو دوغرا فرق نا جسم ضرورت نا خطا سبحان الله صدقة يعني بول والا کمزور توانگر فقير ایک برابر يعني كي صدقة المرء بكفه الشر عن الآخرين আরেকজনের আজিয়ত তু দূরে থাকুন সহলি থাকুন আজিয়ত নফসন আবু যর রাদিয়াল্লাহু আনহু তাই রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লাম রাসূল গজি হন আমল আফজল আল্লাহ নবী হুদালর ওর ঈমান রাখুন আল্লাহ আল্লাহ জিহাদ করুন গোলামর বুতর উবা আফজল জিবা দামি যদিয়ান গরিনাও ভারি দইলি রাসূলুল্লাহ আলাইহি ওয়া সাল্লাম হদে হাম গরদ দে গরি ফার দি তার মদদ করো নইলে हम गोरी नफारत दी तारा किसो हम गोरी दो आरो हद दिया रसूल अल्लाह अलैहि सल्लतु वस्सलाम जो दिया कमजोरी दो ले किसो हम तू तकुफ शर्रक अनिन नास मंशरे अजियत दोनों तू तुम्हारे दूर रखो या अंतुआन नफ्स अल्लाह बोली रे सदका ثم انه لا يشك عاقل البتة من ابتغاء الخير بالا تو عبادي نزاره شر ارزن ره فوسون تو اطلع نيزيو شرط نفرفان حكمة خودي كما تدين تدان جैसे برني जैसे करनी वैसे बरनी जैन और बदला الجزاء من جنس العمل زي حمل تمار زناز يديبا يا نور بدلا تمار ولا فوسيبو خنوز زن خنوق مسلمان اور ازيت فوسي يدولي يا نور سزا تماري كا نولي قريب نولي فوري تماري كايزي بوي اتالله امام مالك رحمه الله هدي ادركت بالمدينه اقواما مدينه ما خدون قوم لو فايدي ترتو عيب نوشيل كنتو ترى منشر عيب فدايزت عيب توي ترتو يا عيب فازار ار خدون منوش مدينه الله فايدي ترى كانت لهم عيوب ترتو عيب الشيل منشر عيب فلي ترى نماتي تايتو فنسيت عيوبهم سبحان الله ترى عيب فرايف لي من شيء عيب ارزك النغرر فالحذر الحذر هشيار من مغبة الإذا من شر عزي الدنيا نرصى زار يعني طبيعة حلقة دي من شر طبيعة وترى الهام زي ترى برخط سارة زي ترى خرف عني سخط عذابت فري الله سبحانه وتعالى قرآن تخيي إن الذين يؤذون الله ورسوله الله دل رسول رازي الدنيا ترى الله لعنة الدنيا دا آخرة ترى الله رمى سخط عذاب تيرجين والذين يؤذون المؤمنين والمؤمنات أرز ترى مؤمنات دي مؤمنات عزية دي سبحان الله برا تهمت دي ري نايدين دي لخطا هوي سختوي ترى بهتان ار دور گناي ترى خمي الله سبحانه وتعالى عرب گنور خرابت سولو الله جل وعلا آراري حفاظت مزراكو دينار دنيا مزي شانتي غري زندگي غري بالله خيرا مزي الله سبحانه وتعالى آراري نعمت وفرنتي نعمت دوك صغر فتولي ঠান্ডা دي الله جل وعلا لك النظر رايتي شوق رادي الله لقار فتنة تمہارا ونرى رباسك إسلام مسلمان ور الله عزت دوك الله جل وعلا بالا من شر حفاظت قرب هذا شر با شرك
तमाम उमरा मुसलमानर तारारे हेफाजत गरक इस्लाम अद मुसलमानर खिदमत गरीब अल्लाह तौफीक दो अल्लाहुम्मा सल्ली व सल्लिम अला नबीना मुहम्मद व अला आलिहि व अस्हाबी अजमाइन।